ویلے منڈے دی شادی تے، تے میں نا اڄ کم وچ مصروف تھی ڳیا۔ اڄ ساݙا آخری ݙیہاڑا ہے، مطلب اوندی شادی تے وینا پیا، تیاری شیاری فل ہے، موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ تے ویور ڄلدے۔ السلام علیکم دوستو، تہاݙے جو ساݙا چینل دیہاتی لڑکا، امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسو اور خیر خیریت نال ہوسو۔ تے ویور اڄ دی مزیدار ویڈیو ݙیکھݨ کوں پہلے او کیا ہوندے، لائک کر۔ ہاں، ساݙے چینل کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو، کمنٹ کر گھنو۔ اچھا، اڄ آپاں کیا کریندے پیوں؟ اے ٹوکی مریندے ٻیٹھوں، اے ݙیکھ، اے ݙیکھ، اے ݙیکھ، او جکا ٹوکی مریندا اڄ ٻیٹھا۔ بجارا مریندے پیوں؟ اڄ بجارا مریندے۔ بجارے والا اڄ ویڈیو ہوسے نا؟ ہاں۔ ماحول بݨسے نا؟ ماحول میں ہوساں تاں بݨسے۔ اے ݙیکھ، ماحول ہے، چھوہر ݙیکھ، اے ݙیکھ، اے یکے بھاڄن وچ۔ اے ݙیکھو، ڳنے کھمدے کھڑے ماحول ہے۔ ݙیکھو ویور بجارا لݙیندا پئے، ماشاءاللہ۔ ادھ کوں زیادہ لݙی ڳئے۔ تے ہݨ ٻیا جیڑھا بچا پئے او لݙیندوں۔ بجارا لݙ تے رہاوݨ ویسوں۔ ماحول ہے وی آئی پی۔ کلا! ہاں۔ سلطان ہوری کیویں آہدے بکواس؟ بند کر رہے۔ کتیا! ارے یار، مادر چود۔ اے، گالی کیوں دیتا ہے یار؟ ماحول ہے وی آئی پی۔ یار، اڄ ساݙا نا ٻہوں میرا دل اداس ہے۔ کیوں جو ساکوں ونڄݨا ہئی شادی تے، ویلے منڈے دی شادی تے، تے میں نا اڄ کم وچ مصروف تھی ڳیا۔ اڄ ساݙا آخری ݙیہاڑا ہئی، مطلب اے رہندا پیا ہئی، بجارا راہوݨا ہئی ساکوں، مطلب اے کماند راہوݨا ہئی۔ تاں افسوس لڳا ہوندے کیونکہ ویلے منڈے دی شادی تے میں نہیں ونڄ سڳدا، لیکن کل انشاءاللہ ضرور ویسوں، کیونکہ شادی تاں کل، اڄ شروع ہے، فجر مکسی تاں پڄ ویسوں انشاءاللہ، ضرور ویسوں ویلے منڈے دی شادی تے۔ اڄ بجارا مطلب ساݙا 1 ایکڑ رہندا پئے، او راہوݨے، رہا تے نا شام کوں نکل سڳدوں یا صبحاݨی نکل ویسوں، کیونکہ رات تے جاڳا واڳا تے انشاءاللہ ضرور پڄ ویسوں۔ ویور دعا کرو کہ میکوں تو چھٹی مل ونڄے۔ ہمارا ویور بجارا جا رہا ہے، اس لیے ہم آج نہیں جا رہا ہے ویلے منڈے کی شادی پر۔ تو بہت افسوس لگا ہے مجھے یار کہ میں کیا کروں۔ بس ایک ہی قلعہ ہم کو جو ہے نا ریز کرنا ہے، تو اس کے بعد میری چھٹی ہو جائے گی۔ مطلب ہے 2 دن، 4 دن، 5 دن کام نہیں کریں گے ہم۔ یہ ٹریکٹر جا رہا ہے۔ یہ لبڑو۔ ہاں ویور، خوشخبری اے ہے کہ میں وینا پیاں ویلے منڈے دے ملاقات کرݨ، مطلب اوندی شادی تے وینا پیاں، تیاری شیاری فل ہے، موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ تے ویور ڄلدے پئے ہیں، ویڈیو دے نال جڑے رہسو، ویڈیو دا ہک ہک چیز نہیں چھوڑنی، ٹھیک ہے؟ تیاری بڑھ ڳئی ہے ماشاءاللہ۔ تے ہݨ آپاں ویندے پئے ہیں، رستے چ ہیں، کلھا میں وینا پیاں، کوئی دوست کھڑے اونکوں وی چیساں، تے ویندے پئے ہیں ویلے منڈے دے۔ ہاں، شادی دے وچ چس ہوسی، ماحول ہوسی۔ ویور، دوست نہیں آیا۔ ہݨ ڳیا میں، او آکھے میں نہیں ویندا۔ تاں میری تیاری وی کینسل تھی ڳئی، او آکھے میں نہیں ویندا۔ میں آکھیا کلھا تاں میں نہیں ونڄ سڳدا۔ تے کٹھے ویندے پئے ہاسے، لیکن اوندی جیڑھا نا میری مجبوری ہے، میں نہیں ونڄ سڳدا۔ ویور، ہݨ میں گھر ولیا وینا، کیا کروں، مجبوری ہے۔ تے ویڈیو دا وی اینڈ کرݨا پئے، کیونکہ ویڈیو اڳوں تے کیا چلسے۔ بس خدا حافظ۔